درستیں ملکاں گوں یک کنیکشنے پیدا بی ہمے دمگ ءَ گوں۔ ایشی ہمراہی ءَ بلوچستان ءِ نیوگ بہ باں، بلوچستان ءِ زمین ءِ چیر ءِ ہزانگ بہ باں، معدنیات بہ باں، درست بے مٹ آں و سک باز ایں، گنج ایں۔ تو اے سرپدی کہ بلوچستان قدرت ءِ نیمگا زر ہم ہستیں، کوہ و دامان ہم ہستیں، و کشت و کشاری و زراعت ہم ہستیں، و معدنیات ہمراہی ءَ مالداری ہم ہستیں۔ تو ہر وڑیں گنج ءَ چہ سرریچ ایں۔ بلے پدا ہم ما بلوچستان ءَ چاریں کہ بلوچستان ءِ مہلوک نیزگار ایں، درتہ پچ ایں، شدلاپ ایں، تو آئی ءِ سبب چی ایں؟ ایشی بنیادی وجہ چی ایں؟ تو آخر بلوچستان ءِ ہزانگ پرچا استعمال نہ باں، پرچا کارمرز نہ باں؟ و پہ بلوچستان ءِ مہلوک ءَ، اے بابت ءَ ما بحث و تران کنیں۔ شرپداراں، دو مہماناں کہ آہانی تعلق ہم بلوچستان ءِ سیاسی حوالہ، سماجی حوالہ و علمی حوالہ ہوں آہانی تعلق و سیادی ہستیں۔ ہمے گپ ءَ چون گیشینن کہ بلوچستان چہ وڑا دیمروئی کن۔ مئے اولی مہمان انت واجہ ظفر اللہ بلوچ۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وش اتکے واجہ۔ واجہ ظفر اللہ بلوچ یک نبشتہ کارے، تاریخ نویسے، ایشی ہمراہی ءَ سیکرٹری بوتا مختلفیں عہدانی سرا، تو آئی ءِ یک بلاہیں کردارے کہ آ اے حوالہ واجہ ما گیش جست کریں۔ شرپداراں، دگہ شخصیتے گوں ما ساڑی انت، چیئرمین یوسف نوتیزئی۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وش نام بئے۔ طبیعت جوڑ ایں؟ مہربانی، سلامت۔ چیئرمین یوسف نوتیزئی وت ہم چیئرمین بوتا ضلع چاگی ءَ، وت یک ایگریکلچر ءِ حوالہ یک بلاہیں آرگنائزیشن ءِ چیئرمین شپی ہوں کنگا ایں۔ و ایشی ہمراہ ءَ سماج بھی، سیاست بھی، چست و ایر ہم بلوچستان ءِ واقف و سرپد ایں و بلوچستان ءَ یک مہرے ہستن۔ ما ہمے جستا گوں ظفر اللہ ترا بندات کنیں کہ انچو ہزانگ ءِ صوبہ یا منطق ءِ علاقہ و پدا یک نیمگے بچارے مہلوک دو وھد ءِ نان ہم محتاج ایں، درتہ پچ ایں، گد گورگا نے، تعلیم کے بنیادی سہولتیں نیست ایں، یک سورکے گونڈیں مرض یا مردم بیمار بی و بیران بی، تو اے بابت ءَ بگوش کہ ایشی بنیادی سبب چی ایں؟ واجہ، بلوچستان ءَ 1971 ءَ بلوچستان صوبہ جوڑ بوتہ۔ جی۔ مئے تہا مزنیں خرابی ہمیش ایں کہ مئے بجٹ ءِ ہما خرچ یا ڈسٹریبیوشن، آئی طریقہ کار غلط۔ جی۔ ہما جاگہ ترا کہ زر کہ رسگا ایں، ہما محکمہ، ہما ڈپارٹمنٹ، ہما ڈویژن تئی کرا بالکل نیگلیکٹڈ۔ جی۔ ہما ڈویژن یا ہما ادارہ کہ آ زر نہ کمانی تو آناں زر دے، آ مفت ءَ ضائع بچ۔ جی۔ طریقہ کار ایش ایں کہ ما پلاننگ کہ کناں، پلاننگ بعد پلاننگ ءِ سئے طریقہ ایں۔ یکے ایش ایں کہ 5 سال پلاننگ، دومی ایش ایں 25 سال پلاننگ، جی۔ پنچمی ایش ایں 100 سال یا زیادہ تر پلاننگ۔ جی۔ مئے کرا یک تو پلاننگ من گوشت نہ کناں کہ یہ 100 سال ما جوڑ ہوتش۔ یک ترا گندگ نہ۔ جی۔ ہاں، برٹش وقت ترا گندگ کہ برٹش پیریڈ ءَ، برٹش پیریڈ ءَ تئی مزنیں تئی ریلوے ٹریک سبی ءَ تو کوئٹہ آتکگا۔ یہ 1887 آتکا۔ ایشی ءَ را ہما وقت جوڑ کرتا، آئی داتا یہ 100 سال تک یہ ٹریننگ چلی، 100 سال تک۔ 100 سال گارنٹی، 100 سال تک۔ نوں ایشی ءَ را 37 سال برزا بوتا، ہما ٹریک ایں، ہما پٹڑی ایں، ہما چیزیں، ایشی ہما فردر ما ایشی نہ کتش۔ ہاں۔ ہمو جاگہ اوشتاتش۔ جی۔ ہمے وڑیں مارا پلاننگ جوڑ کنی ایں کہ 100 سال تک بہ بی تاکہ مخلوق ءَ را فائدہ برسے۔ جی۔ مئے مزنیں خرابی ہمیش ایں۔ دومی ایش ایں کہ مئے کرا ہما چی کہ مئے کرا زر کئیت ایں، مارا پیسہ کمائنا۔ جی۔ مثلاً یکے تئی سمندری علاقہ ایں۔ جی۔ اودا تو زر کئیت ایں۔ یہ زر کجا رواں، ایشی ہچ خبر نہ ایں۔ جی۔ دومی تئی معدنیات ءِ ریسورسز کہ ہستاں، آ زر کئے کجا روگا ایں، تو ایشی معلوم نہ ایں۔ چارمی ایش ایں مئے کسانیں انڈسٹری علاقہ ہستیں، اب چوکی علاقہ، اودا زر آئیگا ایں، کجا روگا ایں، ترا ہچ معلوم نہ ایں۔ چارمی ایش ایں کہ تئی ہما گیس سیکٹر درستاں چہ پاکستان ءِ تہا درستاں پیشترا سوئی ءَ شروع بوتا۔ ہاں۔ سوئی ءَ 920 ءَ شروع بوتا۔ اور 952 ءَ ایشی کمرشل سرا ایشی را فلو بوتا، پورا پاکستان، سندھ ءُ پنجاب علاقہ شتا۔ نوں اندازہ بجائیں کہ یہ گیس ءَ چکا آمدنی آئیگا ایں، چکا زر کمائینگا ایں، مارا ہچ خبر نہ ایں۔ خرچہ ترا گوشن، آمدنی ترا کدی نہ گوشن۔ بلوچستان ءِ ہرچی ایشی بجٹ ڈسٹریبیوشن کہ بی تو آئی ءَ صحیح مینٹین نہ کنے، تو صحیح ءَ شو نہ کنے، صحیح پیش نہ دارے، آئی سرا عمل نہ کنے، ما دیما شت نہ کناں۔ مئے آبادی پاکستان ءِ تہا کلاں چہ کم تریں آبادی بلوچستان ءِ آبادی۔ ہاں۔ 1 کروڑ تقریباً 25 لکھ شی آبادی ایں، 1 کروڑ 25 لکھ ایک مزنیں آبادی نہ ایں۔ ایشی تہا پیریں مرد بھی گونا، نوجوان بھی گونا، زالکار بھی گونا، زال بھی گونا۔ ایشی سنبھالگ آسان ایں، مشکل نہ ایں، گران نہ ایں۔ مثلاً مئے 70 فیصد ریسورسز مئے لائیو اسٹاک ڈپارٹمنٹ چہ پیداک ایں، 70 فیصد بلوچستان ءَ۔ کہ آ وتارا سنبھالگ ء علاقہ تا سنبھالگ۔ جی۔ نوں ما یک سیکٹرے بچاراں، آئی ء دیما بہ براں، ما کئی گنا دیما شت کناں۔ ہاں۔ تو من بگوش کہ یہ وقت آ کہ ما شی پلاننگ جوڑ کنگا یا ما شی ہما کاغذاں جوڑ کنگا، ایشی تا خاص طرح چیز گندگا چ نشے۔ ایشی میٹنگ نہ بن، ڈسکشن نہ بیگن، مخلوق نہ نندن، مخلوق را سوچ نہ کنن، بھئی کجا صحیح ہے، کجا خراب ہے۔ اور یک مردم نشتہ وتی کمرہ تا، ہمودا گوشی بھئی یک دو سہ مدات اسکیم یہ منظور۔ جی۔ پدا تو اسکیم پیشتر بندر باٹ کنے۔ جی۔ یک علاقہ کار نہ بیگے، آئی بھی تو ہمیں زر دے گے۔ ہما علاقہ کار بیگے، آئی بھی زر ہمیشہ۔ یہ چوڑا شت کنشن۔ پدا مرکزی پول کہ ہستیں، مرکزی بجٹ تہا تی آمدہ تی حصہ ترا باز کم انت۔ جب تک مرکز ترا صحیح طرح حصہ شیئر نہ دن، تو دیما شت نہ کنے۔ جی، باز ہر حوالے سے۔ باز جوان مطلب گیشیں جست پرس کنیں۔ جی شرف داراں، بازیں سبب بوت کنن، پلاننگ منصوبہ بندی یا پیش بندی نہ بوگ، پدا مستقل مزاجی نیستیں، بنیاد ہے کہ دائمی حوالہ چیز سوچگ و فکر کرنا بھی۔ پدا یک جذبہ، یک اسپرٹ بھی ہما اتھارٹی ہے، حکومت دروشما بھی یا بیوروکریٹ دروشما بھی آ وڑا ہم نیستیں۔ و ہما کہ ڈپارٹمنٹ آنی سربراہ ہستاں، آ ہما شعبہ گوں ایکسپرٹ نہ۔ تو اگاں بچارے وجوہات یا سبب باز ہیں کہ بلوچستان ء دیمروی نہ بوگ ء و سبب یکے ہمے بلوچستان ء ریسورسز کہ ہستاں، پدا بلوچ مہلوک ء بلوچستان ء سرا پدا ہرچ نہ باں، یہ یک بلاہیں سببے بوت کن۔ و دگہ بازیں سبب بوت کناں، تو ایشی بابت ء ما گیشی جست کنیں۔ جی واجہ نوتیزی، سوال گوں تو ہمیش ایں کہ واجہ جست کو کہ انچو ازگاریں سیریں صوبہ قدرت نیمگا باز بخشتا، دمگ و علاقی بچارے یا معدنیات حوالہ بچارے یا ایگریکلچر و لائیو سٹاک حوالہ بچارے، ہر شعبہ زندگی توکا تو بچار رچ ہیں، قدرت نیمگا رچ ہیں، سیر ہیں، ازگار ہیں، بلے پدا مہلوک نا بزگی، یہ بابت گپ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ باز مہربانی ڈاکٹر صاحب۔ ہمیں وڑ کہ شما گوشتو کہ بلوچستان رچ ہیں، لیکن مردم بزگ انت، غریب انت۔ آئی مزنیں وجہ ایش انت کہ بلوچستان ء مالک کہ اما ہر کسے اترا مالک گوشن، اما وت مخلص نہ۔ ہاں۔ بالکل نہ۔ ہمیں واجہ گو پلاننگ نیست۔ اور تقریباً کرپشن بھی ہست۔ نون اے وقت ء تا امئے ضلع بلوچستان ء تا امئے ضلع چاغی پورا، مطلب اگر ہم گوشیں پاکستان ء حوالہ اے رچ شاہ معدنیات ء حوالہ۔ جی۔ یہ یک۔ اور دومی، مسلم باغ، کجام کجام علاقہ، وڈیں اے نیمگان ہم معدنیات است، لیکن اللہ تعالی اے وقت تا ہما خزانگ سور و زر و 42 معدنیات ضلع چاغی ہیں۔ 42، باز مزنیں گپے۔ جی۔ سور و زر شمودا در کپگ ء۔ اچھا، اگر نون ما وتی بلوچستان ء گو دبئی گریدگا، عرب کنٹریز آن چے سنگاپور ء۔ ہاں، کمپیئر کنا۔ جی۔ گراوان تیل انت۔ یکیں سورس۔ یکیں تیل انت۔ خلیج انی توکا بچار۔ ہاں، سمندر انت۔ گوما تیل انت، سمندر انت، معدنیات انت، بہترین انت، مطلب زرعی زمین انت۔ ہاں۔ کہ اما اے وقت ء تا اگر وتی زراعت ء بہ کارا بیارن تو ایشی تا مزنیں فائدگے رسی۔ نون دبئی والا یک وقت ء مارا یاد ء ما اسکول ء ونتن، عرب ء کاتن پہ پنڈگ ء شمدا کاتن، جی۔ پنڈگ ء کٹتش۔ نون اما آوان پنڈوک ان، اما رون آوان دستا، دیما دست بندن کہ امارا پنڈگ بدیت۔ یا روزگار بدے۔ روزگار دے۔ آوان گوتی ملکا مخلص ان اور ملک ء واہند اترا سمجھن، اما مخلص نہ۔ چونکہ واجہ گو پلانر امر نے۔ جی۔ نون ہمے ریکو دک کہ نون آئرا داتش ڈن ء کمپنی ء، بلائن اشی ذخیران 100 سال ء آوان ایسٹیمیٹ کرتا، 100 سال ء ذخیرہ۔ سیندک کہ 50 سال ء دگہ ذخیرہ ہست انت۔ جی۔ سور زر۔ اگر ایشان ءِ طریقہ کار ءَ مئے بلوچستان ءِ جوانیں ہمارے انجینئر ہم است ہیں، ہمے جندے بلوچستان ءِ، اما مطلب ڈیپینڈ مکنن پنجاب ءِ یا سندھ ءِ یا کے پی سرا، ادا ہم است ہیں۔ لیکن آ ہمے پلاننگ ءَ نہ کناں۔ نون ہمے سائندک کہ چے بوتا، سائندک پروجیکٹ بوتا، ایشی ہر وقت کہ رازق سنجرانی صاحبہ کہ ایم ڈی کرتش، شد و پد نون ہمے ضلع رستہ فنڈ۔ ہاں۔ بجلی آورتا۔ ہاں۔ شاہ دالبندین ءَ تا نوکنڈی بجلی کمبہ سرش کو۔ کوہان تا مطلب برتا سرش کرتا، سولر سسٹم انت، آبنوشی انت، کالج انت، مطلب ایشی وقتا۔ دوارہ پدا نوں گورنمنٹ یک سازش ءِ تحت ءَ رازق صاحب ءَ شہ ایم ڈی گری ءَ در کو، بلکہ شہ نوکری ءَ بھی درش کو۔ ہاں۔ آئرا درش کو۔ نوں اے نوکیں ریٹائرڈ بیوروکریٹ جرنیل ءَ نوں گڑا آئی دفتر ءَ نہ کسے شت کن، نہ ملاقات کرت کن۔ نوں مئے ہما مطلب کار مار کہ چلگا اتن، کالج، اسکول، بلڈنگ، اسپتال وغیرہ، آ بند بوتگ۔ باز جوان، مطلب گیشیں جست کنیں۔ جی شرفداراں، بلوچستان ءِ ہر علاقہ ءُ دمگ ءَ بچارے، واجہانی گپ ءِ مطابق ءَ کہ سورسز استاں، وسیلہ استاں، بلے آ کارمرز نہ باں، تو لازم اے دگہ ملکاں تو بچارے، اگاں ما خلیجاں بچارے یا آدگراں بچارے، آنی کر سورسز انچو نیست ہیں، یک دو تیل ہیں، گیس ہیں، یا دگہ انچیں سورس، آئی ءِ یکیں سورس ءِ ذریعہ آدگہ دراہیں ڈپارٹمنٹ یا دراہیں محکمہ یا وتی ملک ءِ حالات بدل کتا۔ تو وت ایران بہ روے، اودا ترا وشی بی۔ آئی ءِ بنیادی سبب یکے انصاف ہے۔ انصاف اہمیں چیزے، لا قانون ءِ بالادستی، مئے کرا قانون ءِ بالادستی ہم نہ بوگ ءِ برابر ہے۔ یک معاملاتے نہیں کہ ما یکے گپ بجنیں، مطلب باز چیزاں، بلے بنیادی ما نقطہ کہ پیش کنگا ہیں، آ یکے ہمشے کہ قانون ءِ بالادستی نہ بوگ ءِ، اور پدا ما کمٹمنٹ و جذبہ نہ بوگ ءِ، پدا ما ریسورس کارمرز کنگ نہ، پلاننگ نہ بوگ ءِ۔ تو اے بازیں معاملات واجہ بحث و تران کتا، ما گیش جست کنیں۔ واجہ ظفر اللہ صاحب، تو مختلف عہدانی سرا سیکرٹری لیول ءَ بوتگ۔ لازم سیکرٹری لیول ءِ مردم، اتھارٹی یک قسم ءِ وتی محکمہ اتھارٹی، یک ادارے توکا پروجیکٹ اسٹارٹ کن، اگر منسٹر یا وزیر مشاورت چہ بعد، بلے اتھارٹی ہما ہیں قانونی طور ءَ۔ تو چی سرپدا کہ بنیادی سبب، پلاننگ وتی جاگہ ءَ درو ما گوشتاں، دگہ چی بوت کن، خاص کر بیوروکریسی توکا یا وزیرانی درمیان ءَ آوڑی مستقل مزاجی نیست ہیں یا عوام ءِ بے خبری و خاموشی، تو اے بابت ہمیں شرفدار سرپد دیں۔ واجہ، منی تجویز ہمیش ہے کہ ہر سال ءَ، خاص کر مئی ماہ، تو حکومت بلوچستان ءَ را باید گئے کہ ہما کہ زانتکار آں، سرپدکار آں، آناں صلاح بلوٹی، مشورہ بکن۔ ہاں۔ بھئی تئی بارہ چے مشورہ اش؟ بچار مئے کرا چار پانچ انچیں سیکٹر ہستیں کہ اودا زر سک باز ہے، پیسہ باز ہے۔ لیکن آئی چلانے کا طریقہ سے غلط ہے۔ مثلاً من ترا ساحلی علاقہ مثال دیں کہ اودا 2006 ءَ سال ءَ تقریباً 7 ارب ڈالر آئی انکم آئے گا۔ فشریز 7 ارب والا؟ ڈالر۔ 7 ارب امریکن ڈالر۔ فشریز والا؟ نا، اب فشریز والا شے۔ ہاں۔ سمندری علاقہ شے۔ گڑا ما کمیں تجویز لوٹتا کہ بھئی ایشیا ما سئے گنا دیما برت کنا۔ اگر 7 ڈالر اش ما 21 ڈالر، 21 ڈالر شے برت کنا۔ لیکن چار پنچ چیز بارا تو میں گما کوآپریشن بکن، تعاون بکن، ما ایشیا را دیما برت کنا۔ مثلاً، یکے ایش ہے کہ تو علاقہ مخلوق نا سہولت بدے۔ نمبر 2، ہما جاگہ کہ ایئرپورٹ ہیں، مثلاً پسنی گئے، گوادر ہے، جیونی ہے، اورماڑہ ہے، ایشا آودا کولڈ اسٹوریج تو جوڑ بکن۔ سیمی ایش ہے ہما لیٹسٹ اکوپمنٹ دنیا تو ہستاں، یہ مخلوق آں بدے۔ چارمی ایش ہے یہ مخلوق آں ٹریننگ بدے۔ چار چیز ہست۔ ایشی تی انکم ترارا سئے گنا زیادہ بچے۔ جی۔ باقی مخلوق گوشی تو صحیح گوشے۔ ہاں۔ حالانکہ ورلڈ بینک ہے، ایشین بینک تو صحیح گوشے۔ جی۔ لیکن مئے مخلوق ءَ ادا اس کرتا، آ گوشے اس کرتا، دوم گوشے یلہ کرتا شر، عمل نہ کرتا شر۔ مئے مزنی تو خرابی ہمیش ہے۔ ہاں۔ کہ ہما جاگہ کہ مارا فائدہ گے، اودا توجہ نہ دیتا شر۔ جی۔ اصل تر توجہ نہ دیتا۔ ہمیں وڑا تی انڈسٹریز ہیں۔ نی انڈسٹری کجا کرتگن؟ حب چوکا برتگن شر۔ جی۔ تقریباً 186 انڈسٹری وقت حب علاقہ کار کنگ ءَ، مطلب فنکشنل۔ ہما کہ بند آئی گپ نہیں، ہما فنکشنل۔ نوں یہ انڈسٹری ءَ تو دگہ جاگہ ہم برنا۔ ہاں۔ آ علاقہ برنا۔ بچے یہ کراچی ءَ کلوز ایں، 21 کلومیٹر کراچی ایں، ادا دگہ جاگہ کراچی رو، آنا فائدہ ایں، مخلوق ادا سے کر۔ تو ایشا دگہ جاگہ تالان کا تاکہ ہر علاقہ ایشا فائدہ چست۔ ہاں۔ مطلب ہر علاقہ انڈسٹری ءِ موقع نہ رسی، مردم مطلب ہما کاٹیج بوت کن یا ہما شعبہ ہستیں، چونکہ واجہ جی علاقہ معدنیات ایں، تو آ انڈسٹری سیٹ اپ جند نیست ایں۔ آئی ءَ جوڑ کنی ایں۔ ہاں۔ مثلاً تی مکران ءَ یا تی ارماگ ءَ فیکٹری جوڑ کن، پنجگور ءَ یا تربت ءَ، تو جوڑ کن شری شاہ آمدنی است۔ بلوچستان تقریباً 75 ارماگ قسم است۔ مکران ءِ تا 75 کشی، پنچ کوالٹی است۔ ایشی ءَ را کم پروسیس کنی، کم دم بر زرتی کہ روت کہتے شے۔ لوگ ایشی کہ یا تو سرکار کنتے، یا تو پرائیویٹ سیکٹر بتے، یا شنی کوآرڈینیشن بھی دو، ہر دکان دو کار۔ نوں تا ڈیرہ بگٹی بچار نا، ڈیرہ بگٹی ءَ گیس ادا پیدا بیگ ءَ، لیکن آئی جند علاقہ گیس نیست۔ نیست۔ یہ ہم مطلب ظالمی ایں، ظلم ایں۔ اودا نی اندازہ بجائیں کہ 1920 ءَ یہ گیس آتکا، 1920 ءَ۔ 1952 ءَ اشی کاروائی شروع بوتا، لیکن دنیگا تک سوئی چارے کنڈا ترا سوئی ترا گیس نیست۔ جی۔ چارے کنڈا روگا پاکستان ءَ، لیکن ہما جند علاقہ نیست۔ نوں مزنیں اشی مسئلہ ایش، ایشرا بگو بھی چکا ما گیس درائے گئے، چکا اشی آمدنی میں بیگئے۔ جی۔ ترا کس ترا جواب نہیں تھا۔ من تو باز بار سوچ کوشش کرتا۔ بھئی بگو چکا آمدنی بیگئے، اشی نا۔ یکے ترا حال نہ داشا۔ نوں ترا بادیں کہ یہ علاقہ مردمان ترا امپلائمنٹ کا ہما لگا بجن، ایشانا ٹریننگ بدن، یہ وتی کار وت سنبھالشن۔ جی۔ لیکن میں مخلوق دنیگا دیما نہ۔ باز کم ترا گندگ ءَ کیت۔ باز جوان۔ جی شرفدار، بازیں گپ بوگا ایں، خاص کر بلوچستان ءِ دیمروی نہ بوگ ءِ وجہ سبب ءَ۔ تو ایشی وجوہ باز ایں۔ تو بازیں درستانی ذمہ واری، ہر مردم ذمہ واری، ما ہوں یک ذمہ داری پورا کنگ ءَ، یک اویئرنس سرپدی ءِ خاطر کوشش کنگ ءَ۔ تو یک سببے ہم نہیں کہ ما ای نام ءَ بگریں اوکا۔ رپت روپی، کرپشن یک بلاہیں اہمیں سببے بوت کن۔ فیملی پرستی، وتی سیاد و وارثاں شریں پوزیشن ءَ آرگ، ای ہم یک بوت کن۔ نوکری، ملازمت ءَ میرٹ ءِ خلاف ورزی ہم بوت کن۔ تو مطلب یک معاملات نہیں کہ ما آئی ءَ بگوشیں۔ تو باز چیزاں، بازیں انوگا اصلاحات ءِ ضرورت است انت۔ حکومت ءِ مستریں ذمہ واری بھی کہ ریاست ءِ ذمہ داری کہ آ انچیں پلاننگ بکن، ہما سختی بکن یا قانون ءِ برزدستی ءَ بکن۔ تو اے بازیں معاملات وتی جاگہ بوت کن۔ تو اے بابت ءَ الما فکر کنگی۔ جی واجہ نوتیزی صاحب، بنیادی سبب تو باز ایں، یکے نہیں کہ ما ای گپا بجن۔ تو آخر اے حالات ایں توکا مہلوک چون بکن؟ لیڈر و ہمیشہ، اچھا، الیکشن ءَ کہ اوشتاتگاں، ہمے یکیں آپشن ہوں کاسے نیست کہ ایشی ءَ مداں آئی ءَ بداں، آ آئی ءَ چہ گنتریں۔ تو مردم ءِ کرا ہوں دگہ آوڑیں اتھارٹی و چیز نیست۔ بیوروکریٹ ہم کمیشن ءَ چہ ساری و ایمانداراں، پدا کہ کمیشن ءَ پاس کناں و پدا بیوروکریسی ءَ کاراں، پدا بے ایماناں۔ تو یک معاملات نہیں، تو بابت چی گوشے؟ خاص کر عوام ءَ چی سر سوچ کنیں، مہلوک ءَ چی بکناں؟ آخر ایشی ایش انت کہ اے مردمان بار بار گو مختلف نعرہ اَنت۔ اے باز یک نعرہ جے کہ دومی واری ءَ دگہ نعرہ جن۔ مردمان مئے مطلب شعور داراں، لیکن دھوکہ ءِ تہا رونت، ہماوانا بار بار آزمائننت۔ ہاں۔ نوں بھائی ایشی تہا تو سیلف کن کہ یہ مردم سیاسی مردم ہے، اعلیٰ تعلیم یافتہ مردم ہے، اور ایشرا مطلب اگر اما کامیاب کنن، اے میدان ءَ بیت مخلص مردم ہے، پہ علاقہ، پہ بلوچستان سطح پلاننگ چیزے کرت کن۔ جی۔ نون مسئلہ ایش انت کہ